گونڈکیں نامی شعیب ایں، شعیب ابراہیم، ما اشی ماتاں۔ اے گونڈکا منگا 10 سال ایں کہ گار ایں۔ شعیب بارڈر، ردیگ بارڈر چیز بیتا، نام شعیب ایں۔ نی اے گوانڈک من شتا سیلا، من گوانڈکا وتی چے کاشتا، ادا چنا تمپا راہداری، اے راہداری سرا شتا، اے شتا ترتا سیل کتا، گوشت، من گوشت کہ 15 روچا رواں، اما ما نیایا، بلکہ تشم چوک کجیں، من گوشتا مروگوں۔ 15 روچ بیتا، چودک چی آتکا، پدا مردماں منی گوانڈک چست کتا۔ منی گوانڈکا بیارے عدالتا، جست پرس بکنتی، منی گوانڈوا مپتا مدارے۔ او منی گوانڈکیں چوکا مپتا مدارے کہ ما جنی آدمی آں، ما یک جنوزامی آں، ما یک بیدری آں۔ منی اردکیں چوکا منا بدیے۔ او منی گوانڈوا منا بدیے۔ اگہ ہر جاگہ شوہاز کنے بیارتی۔ منی چوک، منی مردین، منی مات، منی گہار و ہمشی۔ تو درائیں کل مندا جست کن کہ منی ماتا، گہارا، براتا درگیج، گڑا منی گپ درو دروگاں۔ مندا من کیمپ پشتا نشتگاں، 16 رندا منی چوک کیمپ دپا گوزی روت کوئے، بلے کسا نگپتا۔ منی چوک ردیگ بارڈرا چیز بیتا، منی چوکا راہداری گون بیتا۔ او منی چوکا راہداری گتا، منی حال ہم داتگ، من 15 روچا رواں سیل گردش کنم تا مروگوں۔ من نمنتا۔ بلے منا اتکا راہداری پیش داشتی، من نہ مرچی من روگا، من چوک دیم پہ دیما گوستا۔ پدا آئیگ واتر را گپتا گرگ بیتا۔ کراچی ءَ چہ چست کنگ بوتا، چھٹی ءَ چہ اتکا۔ او عبدالغنی، پتے نامی محمد یوسف ایں۔ دو چھٹی جتا، سیمی چھٹی اتکا، شپ ءِ 3 بج بوتا اتکگاں۔ ہپتمی روچ آیگ ءَ من چوک چست کتا۔ من دگہ ہچ نیست، ننکا من گون گونڈو۔ ہچکی گونڈو کے نا۔ نو کس ششمی سال پورا ایں۔ لوگ توکا چست کتا تو زورتی ہو۔ پدا شمارا کہ کڑی کو بند کو۔ ششمی سال منی چوکا بزگا چی ننک من گونا۔ بزگا چی بزگ ترا۔ سیمی چھٹی جتا منی چوکا اتکا۔ چہ دبئی ءَ چہ شتا اتکا۔ من دا آسیا آباد نندوکا۔ من دا نو ننک من گونا۔ ما اتکگاں۔ نو منی چوک شتا اتکا، بر منی چھٹی وتی کار جتا، نو برتگے ہر کسی کہ روشی مارا گون نہ ایں۔ زرت شما بو گڑا کیا گون ایں؟ شمارا گون ایں، ششمی سال شروع ایں۔ من ننکو بزگ، منی جند بزگے۔ ششمی سال منی چوکے گون ایں۔ شمارا اللہ سبز بکنا من ننکانی سرا۔ ننک منی بزگا۔ عذابا۔ چوکے منی زرت شما ہر کسی کہ چی مارا گون نہ ایں۔ شمارا من چمے وت دی ما جان نشتگے۔ شما اتک منی چوک زرت شو۔ چتو شمارا گون نہ ایں۔ شمارا گون ایں منی چوک۔ نو را یا کہ رش منا گون ایں۔ ششمی سال پورا قربان ماتا۔ نام عبدالغنی۔ نندوکے آسیا آبادا۔ او پاسے ہوں، دو پاسے ہوں گو قربانا۔ شناختی کارڈ ہوں وتی گونا، پاسے ہوں گونا، درست گونا قربانا۔ شمارا اللہ مدد ببات، شما اے کارا منگا بکنے۔ اللہ شمارا چدا شتر بکنات، رب پاک۔ من بزگا۔ گوشی من برنی انو کارنی تبانا۔ گپی ہمیش اتاں۔ ما توستا من گو تپنگا بزور منی دل کلا بیدار، منا بکوش منی چوکا ببار۔ جنی ہمدا گوشتا تک چوک۔ گوشی ہم برنی انو دمانا کارنی۔ ہم دمانا بو، ہم منی چوک بو برتی۔ نا، ہمیں چی رینج سے تا۔ رینج سے تا قربان، رینج سے گودی گورا آت۔ من گوشی تپنگا تی دل کلا دئی من گے چوک گلاش کو من نہ دا۔ من تپنگے چی تی من گو منا بکوش چوکا چی شتر نا۔ منا بکوش۔ نو منی چوک زرت و شو قربان ششمی سالے۔ بزگا چہ بزگ ترا۔ ننک بزگا۔ اللہ شمارا سبز بکنات، آباد بکنات۔ ننک جست پرسا بکنے۔ شمارا ثواب رسی اللہ کے سا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔